عايز اطمن عليك وانسى روحي بين ايديك وافضل اجري واجري بيك وابقى مش عارف مكاني. نفسي اكمل عمري جنبك، نفسي اعيش عمرين معاك وانسى حضني جوا حضنك، نفسي اتنفس هواك. عايز اطمن عليك وانسى روحي بين ايديك وافضل اجري واجري بيك وابقى مش عارف مكاني. نفسي اكمل عمري جنبك، نفسي اعيش عمرين معاك وانسى حضني جوا حضنك، نفسي اتنفس هواك. عمري ما نسيتك ولا اقدر اعيش حياتي الا بيك. ليل نهار بسرح وافكر غصب عني حبيبي فيك. عمري ما نسيتك ولا اقدر اعيش حياتي الا بيك. ليل نهار بسرح وافكر غصب عني حبيبي فيك. Bonsoir à toutes et à tous. Azul Flaoun Neit Maïsma, Azul Mqran pour cette dernière vidéo de cette journée. J'espère que vous êtes en train de regarder, je ne sais pas, des informations. Il est 22 heures, je suis désolé de ce retard. Parfois, je voudrais terminer à 21 heures. Mais bon, pour des raisons indépendantes de ma volonté, parfois je reste un peu tard, mais je ne vais pas tarder. Alors, Azul Flaoun pour nos amis, nos frères tunisiens, marocains et l'ensemble des peuples amazirs, hein, que je salue. Hein. Donc voilà, pour cette soirée, là je vais parler un petit peu de certaines informations. Pour les gens qui m'interpellent et qui me disent de parler en arabe, excusez-moi, je ne suis pas arabe, je ne connais pas l'arabe, mais j'essaye de parler en langage, en vocabulaire algérien. Hein. Donc voilà, certains comprennent, comme nos amis tunisiens par exemple, bon, ou marocains, donc parfois ils comprennent ce que je dis. Surtout en langage algérien, hein. Donc ça n'a rien à voir avec l'arabe. Déjà, nous ne sommes pas des arabes, on est des berbères, on est amazirs et on est fiers de l'être. Alors, pour cette soirée, je vais récapituler pour nos amis algériens qui m'interpellent à chaque fois de parler avec le langage arabe, enfin, vocabulaire algérien. هذا الشيء هذه مساء الخير عليكم، مرحبا بكم. الشيء هذه حبيت نتكلم على عدة مواضيع، وموضوع نتاع الاشياء هذه نقول لكم عليه رابيدمون. نحييكم الساعة كما تكونوا عندنا احنا في الجزائر، في تونس، في المغرب، أشقائنا كاملين تحية إليكم خالصة. اليوم راح نبداو الحديث نتاعنا. Je vais commencer tout d'abord par un communiqué, hein, du ministère des Affaires étrangères de nos frères tunisiens qui ont fait un communiqué à la suite des déclarations fantaisistes de l'ancien chef d'État, même pas, je vous dirais président, parce qu'il n'a pas l'air d'être un président, ce Monsef al-Marzouki, bon, on peut dire un chef d'État qui a été aidé par les islamistes comment il s'appelle, de la Turquie, hein, donc Erdogan et tout, hein, grâce à son argent et à tout ça, qu'il a réussi à tirer le tapis, si vous voulez, de Ben Ali, hein, de Ben Ali, et il s'est proposé chef d'État, mais après tout de suite, il a été dégagé par nos frères tunisiens parce qu'il ne mérite pas d'être un président de la Tunisie, de la grande Tunisie, hein, même si c'est un petit pays. Je connais la Tunisie, je connais les Tunisiens, vraiment, ils méritaient plus que ça, ils méritaient mieux que ça.
Alors, le communiqué, je vais vous lire un petit peu ce qu'a dit le communiqué. Merzougui, ce médecin, entre guillemets, je ne sais pas, un médecin, normalement, il est dans un hôpital ou dans une clinique, mais lui, il a choisi la politique parce qu'il a été, comment on dit, aidé par que ce soit par le Qatar, surtout l'argent du Qatar. Donc voilà, il a bénéficié de plusieurs appuis. Alors, je vais vous lire rapidement, si je trouve le communiqué. Voilà. Je vais lire en arabe, malgré que j'aime pas l'arabe. Hein, j'aime pas la langue arabe, je l'aime pas. Donc voilà. أصدرت وزارة الشؤون الخارجية والهجرة والتونسيين بالخارج بيانا استغربت فيه من تكرر التصريحات المسيئة للجزائر. وجدت الوزارة رفضها القاطع للمحاولات الرامية إلى مش من ميتان الروابط الأخوية والعلاقات الاستراتيجية التي تجمع بين تونس والجزائر. كما أكدت ذات الوزارة على أن مثل هذه التصرفات غير المسؤولة لا تعبر سوى عن أصحابها ولا تلزم الدولة التونسية. وشددت الخارجية على أنها لن تفلح في أن تنال بأي شكل من الأشكال من العلاقات المتميزة التونسية الجزائرية التي ما انفكت تشهد تطورا ملحوظا بفضل الرغبة الصادقة التنسيق والتشاور والإيمان المشترك بقيم التأخي والتضامن ووحدة المصير لما فيها خير ومصلحة الشعبين الشقيقين. Alors, c'est normal, nos frères tunisiens, nous les Algériens, on est frères hein, avec les Tunisiens, donc on n'a pas aucun souci avec les Tunisiens, nous sommes frères, donc voilà. Mais le problème c'est que certains islamistes n'aiment pas l'Algérie, hein, certains islamistes. Alors, c'est le cas de Merzougui, hein, ce Merzougui qui est un islamiste, comment on dit, si vous voulez, il veut se montrer un islamiste modéré. Mais moi, je ne fais pas la différence entre un islamiste modéré et un islamiste extrémiste. Pour arriver à l'extrémisme, il faudrait être modéré tout d'abord et après on passe à l'extrémisme, c'est normal. Alors, M. Merzougui, ce n'est pas la première fois qu'il s'attaque à l'Algérie. Hein, donc, il a pris position avec le Maroc sur le problème du Sahara. Voilà. Il a pris, à chaque fois, il s'attaque à l'Algérie. Pourtant, à chaque fois où il est venu en Algérie, il avait été reçu en grande pompe. Alors, cette fois-ci, il a fait une déclaration indiquant, hein, selon lui, que l'Algérie a été pour beaucoup, dans la chute, si vous voulez, dans la chute de comment dirais-je, il voulait dire en arabe, attendez, je vais juste vous dire ce qu'il a dit en arabe. Il voulait dire que l'Algérie a aidé, si vous voulez, le président déchu, Rabbi Yarhamou, Ben Ali. Et l'Algérie a aidé aussi le président syrien, si vous voulez. Donc, il a voulu dire, il a voulu dire, Monsef Merzougui, qui a voulu dire que c'est l'Algérie qui a fait échouer, selon lui, ce qu'on appelle, nous, le printemps, hein, le printemps arabe. Drôle comment dirais-je, de déclaration de ce Merzougui, alors que M. Merzougui ne sait même pas que nous, les Algériens, on n'est pas arabes, premièrement. Deuxièmement, on n'a jamais comment dirais-je, contribuer à quoi que ce soit, ni contre la Tunisie, ni contre les Syriens. Tout d'abord, nous, on ne veut pas que les gens s'immiscent dans nos affaires, et les Algériens ne s'immiscent jamais dans les affaires des autres. Mais simplement, l'Algérie a dit son mot, comme je le dis moi-même aujourd'hui. À l'époque où les gens sont en train d'applaudir ce qu'on appelle le printemps
arabe, hein, qui a voulu, entre guillemets, faire dégager les dictateurs, hein, tout en promettant, hein, le paradis au peuple tunisien, libyen, syrien, égyptien, alors que nous le savons très très bien jusqu'à aujourd'hui que c'est vrai, on ne veut pas des dictateurs, on ne voulait pas. On ne veut pas des pays où les dictateurs sont en train de gérer ces pays-là. On ne veut pas que les pays soient dirigés par l'armée. On ne veut pas, comment on dit, on ne veut pas de l'État policier, certes. Moi je le dis en tant que laïc, en tant que démocrate. Je voudrais que la Libye ou la Tunisie ou l'Algérie soient des pays démocrates, des pays modernes, comme les autres pays d'Occident. Donc, en aucun cas, on voulait, comment dirais-je, soutenir, si vous voulez, les régimes totalitaires. Non, c'est faux ce qu'il a dit M. Merzougui. M. Merzougui, hein, a indiqué que nous, les Algériens, ou surtout les autorités algériennes, ont soutenu Ben Ali, et toujours selon Merzougui, l'Algérie a été contre ce qu'on dit ce qu'on appelle le printemps arabe. Si les Algériens ont fait un démenti sur ça, moi je le dis aujourd'hui, hein, devant tout le monde, devant tous les gens qui me regardent aujourd'hui ou qui partagent ma vidéo, oui, nous étions contre le dit printemps arabe. Parce que ce printemps arabe, nous le savons très très bien où a été, comment dirais-je, si vous voulez, construit, entre guillemets, hein, il a été construit dans les, comment il s'appelle, chez les qataristes, hein, chez les qataristes, avec l'aide de l'Arabie Saoudite, et les gens qui voulaient, hein, renverser les régimes policiers, et pourquoi faire? Pour mettre en place les égorgeurs. Et c'est pour ça que l'Algérie a dit non, non et non, et jusqu'à aujourd'hui, on va dire non et non et non avec un grand N. Voilà. Je récapitule un petit peu pour nos amis qui ne comprennent pas le français et qui m'interpellent à chaque fois pour me dire qu'il faut parler avec un langage algérien. حبيت نفهمكم اليوم ونفهم خويانا التوانسه اللي ساعات on s'échange des commentaires. قبيل برك واحد السيده كتبت على هذا المرزوقي وقالت باللي نتمنى تحكم تكون رئيس نتاع العالم كامل. اسمحوا لي انا والله المرزوقي والله العظيم والله سامحوا لي مش حق راهي يعني ولا والله العالي العظيم لا يستاهل ماهوش رئيس ما يستاهلش ميم با رئيس بلديه نتاع ماهيش تاع تونس باسكو تونس كبيره عليه ولا نتاع سوس كبيره عليه والله ما يوصلها والله ما يستاهل يكون رئيس بلديه نتاع فيلاج نتاع تونس نتاع فيلاج تبرصق ولا جو سي با كيف عندهم دي فيلاج والله ما يستاهلها باسكو هذا سي محمد هذا اللي يحس في روحه طبيب انا نشك في الدبلوم نتاعو اذا سي طبيب انا والله نشك في الدبلوم نتاعو اذا راهو طبيب وما على بالوش سي محمد هذا اللي راح كان صاحبه هو بعد قالها كان صاحبه سي مرسي ربي يرحمه مرسي سي ان اسلاميست صاحبه نتاع اردوغان سي ان اسلاميست صحابه كاملين هذا سي مرزوقي كاملين سون دي اسلاميست ويحب ينحي الدوله البوليسيه نعاونوك يا سي مرزوقي تنحي الدوله البوليسيه وي حنا ثاني نحبوا نحيو الدوله البوليسيه بصح باش تجيب لنا الذباحين كيما جماعتك اللي كيما دوك اللي قاعدين يكومونديو في تونس سي الغنوشي وجماعته لا يا سي مرزوقي اقعد في دارك وريح طرونكي راك مليح حنايا ما نساندوكش في هذه حنا نساندوك كي تروح تجيب تنحي واش يقولوا كيما بن علي بيكزومبل وبوتفليقه وكيف اسمه بشار الاسد وكيف اسمه تاع هذو كل ما نساندوك تنحيهم باسكو الناس حاكمين دي واش يقولوا دي زيتا بوليسيي سي فولي بصح نحيوهم نجيبوا ناس ديمقراطيين
الناس اللي رايحين يجيو كيسيروا البلاد بالديمقراطيه، ما يدخلوش فيها الدين وما يدخلوش فيها حاجه اللي خاطئه السياسه، ومرحبا بهم كيجيو كيما الناس الكل، كيما في فرنسا، كيما ان بو بارتو. تجي لا دروات ومن بعد لا غوش، لا دروات ومن بعد لا غوش، والشعب هو اللي ينتخب على هاد الناس هادو بكل ديمقراطيه وبكل كيما قال واحد يشوفوا لو ميور بروغرام يفوتيو عليه 4 سنين ومن بعد 5 سنين ومن بعد يجيو اخرين، ومن بعد هذه هي التداول على السلطه. مي سامحني يا سي المرزوقي، تروح نتايا اليوم تقول باللي الجزائر راهي هي اللي ساندت بن علي. وي انا لو كان كنت مع بن علي نساندو. نروحوا اليوم نروحوا نهضروا مع التوانسه الاحرار ونشوفوهم طراش واش كي كان بن علي ديكتاتور، كي كان علي بن ديكتاتور، وكيفاش كانوا عايشين التوانسه، وانا رحت معاهم وقعدت عندهم وشفتهم. كانوا خير منا حنا لي زالجيريان، ونقولها ونزيد نعاودها، كانوا يعيشوا خير منا حنا، الوغ كو حنايا البترول، الزنك، كيف اسمه، كل الغاز، كلش. وبن علي مسكين واش كان عنده؟ واش من خيرات كان عندكم انتم باش بن علي يصير هذيك تونس يرجعها كيما قال واحد ان بيي، الناس كل تشتاق تروح لتونس. انا كنت نشتاق نروح لتونس وما نروحش لوروب، بصح هذه في وقت سيدكم بن علي. نهضر على هذا المرزوقي، انا نقول له سيدك بن علي، خاطرش بن علي لاش تقول سراق، لاش تقول ديكتاتور، لاش تقول واش يدير. مي توانسه كانوا عايشين رصانهم مرفوعين. نعم يا سي محمد، انا نشهد، انا كصحفي رحت وشفت التوانسه كيفاش عايشين، رحت حتى للدواور نتاع التوانسه وشفتهم كيفاش عايشين. اوطون دو بن علي كاش ما كان الناس تموت في البحر، اوطون دو بن علي كاش ما كان ارهاب، اوطون دو بن علي كاش ما كان التوانسه مساكن راهم قاعدين اليوم هازين الدرابو نتاع الجزائر وداخلين على الجزائر ويقولوا خليونا ندخلوا معاكم، ندخلوا عندكم. مرحبا بكم عندنا، ما كاينش مشكل. بصح سامحوا لي حتى عندنا ماناش بخير، مادام غدوه نحاو بوتفليقه هاو تنحى اللي يعيطوا عليه ديكتاتور ويعيطوا عليه السراق. مي اليوم لو كان غدوه نديروا حنا بعد الجزائريين نديروا كيف اسمه لي زيليكسيون، رايحين تصرالنا كي تونس، راح تصرالنا كي تونس ويجينا واحد كيما الغنوشي هو اللي يحكم الجزائر، وحنا هذه ما نحبوهاش. اي صرات في المغرب الشقيق، هeureusement كو كاين الروا. شكون اللي هو اليوم حاكم في المغرب؟ سي لو ريجيم اسلاميست. شكون اليوم في تونس مالغري كوم يضرقوا وعيطوا الغنوشي قالوا جبدوا روحك شويه ومنا النهضه هي اللي تسير في تونس. حنا نقول لكم حنا اذا غير باش نحيو الدوله البوليسيه ونجيبوا الذباحين نتاع لي اسلاميست، انا نقول لكم نجيبوا العسكر اللي يحكم. Je vais encore dire en français. Oui, monsieur Merzouki, on a aidé les régimes qui étaient en place, que vous appelez dictateurs, dont Ben Ali. Ben Ali était un dictateur, comme vous le dites. Ben Ali était un voleur, comme vous le dites. Ben Ali était même un diable, comme vous l'avez dit. Mais au temps de Ben Ali, le peuple tunisien vit la tête haute. Est-ce qu'il y avait des gens qui prennent la mer pour mourir à l'époque de Ben Ali, ce qu'on appelle l'harraga? Est-ce qu'il y avait ça? Est-ce qu'il y avait le terrorisme à l'époque de Ben Ali? Est-ce qu'il y avait la pauvreté? Moi j'étais en Tunisie et j'ai vu comment les Tunisiens vivent. Je les ai vus. Ils étaient mieux que nous les Algériens, alors que l'Algérie, elle a du gaz, du pétrole, on avait des richesses immenses. Mais ils vivaient mieux que nous. Avec quoi ils vivaient? Est-ce qu'ils ont du gaz comme nous? Est-ce qu'ils ont du pétrole comme nous? Ils ont rien du tout. Mais Ben Ali était là et les milliers de, comment dirais-je, de touristes occidentaux qui se bousculent pour aller en Tunisie. Nous-mêmes les Algériens, on se bouscule pour aller en Tunisie. Mais aujourd'hui, allez voir aujourd'hui les Tunisiens. Moi je vous le dis, ils ne voulaient pas le dire, mais ils regrettent le départ de Ben Ali. Parce que si vous enlevez Ben Ali un dictateur, il faut ramener un démocrate. Il faut ramener des gens qui vont gouverner la Tunisie pour rendre la Tunisie un pays développé. Un pays comme la France, un pays comme l'Italie, un pays comme les Occidentaux. C'est ça ce qu'on veut
pour la Tunisie, pour l'Algérie. Et la Tunisie était à l'époque de Ben Ali comme cela. Je vous jure, quand j'étais en Tunisie, j'ai dit, mais on n'est pas dans le Maghreb, on n'est pas dans la Tunisie, c'est un pays européen. Même dans la mentalité des Tunisiens à l'époque, c'était vraiment des Tunisiens. Mais ce n'est plus le cas aujourd'hui. Ce n'est plus le cas aujourd'hui. Mais qu'est-ce que vous êtes en train de chanter, monsieur Merzougui? Arrête de nous dire, vous êtes payé par le Qatar, on le sait. Dites-nous, monsieur Merzougui, combien de filles ou de femmes qui sont parties faire le djihad, la prostitution, pour ne pas le dire en vulgaire, comme le disent en arabe? Combien de milliers de jeunes que vous avez envoyés en Syrie, mourir en Syrie pour rien du tout? Combien, M. Merzougui? Dites-nous. Vous leur avez donné de l'argent et vous avez ramené des avions qui les ont ramenés vers la Syrie pour mourir là-bas. Est-ce que Ben Ali a fait ces choses-là? Et vous appelez Ben Ali dictateur? Eh bien, Ben Ali, c'est votre maître, M. Merzougui. C'est votre maître. Malgré que vous dites qu'il est voleur, je préfère un voleur comme Ben Ali, un voleur comme Bouteflika, si vous le dites, un voleur comme Kadhafi. Mais, monsieur, écoutez, ils sont en train de voler, mais leur peuple vivait tranquille. Vous avez vu la Libye au temps de Kadhafi? Allez la voir aujourd'hui. Allez voir la Libye aujourd'hui. Et pourtant, les Algériens ont bien dit, attention à ce que vous faites. Attention, parce que nous, on est passé par ce chemin-là. On est passé dans les années 90, où les Algériens ne pouvaient pas sortir à 16 heures de l'après-midi. Et le matin, lorsqu'on sort, on trouve des têtes, des gens qui jonchaient les trottoirs et on dirait des ballons, des têtes sans corps. Au nom de l'islam, on égorgeait enfants, bébés, on éventrait des femmes, on a même, on a même violé des jeunes filles au niveau de l'université au nom de l'islam. Est-ce que ce sont ces gens-là que vous voulez mettre en place en Tunisie, M. Merzougui? Et aujourd'hui, vous dites, on regrette Morsi, je ne sais pas, Morsi, le chef islamiste d'Égypte. Mais vous êtes malade, M. Merzougui. Mais vous êtes malade. On enlève un médiocre pour ramener quelqu'un de bien. On enlève quelqu'un de bien pour ramener quelqu'un de très bien. On n'enlève pas le médiocre pour aller mettre en place quelqu'un de mal. Jamais on fera ça, M. Merzougui. Oui, on a aidé la Syrie, oui. On a dit non à ce qui s'est passé en Syrie. Aujourd'hui, ce n'est pas les Russes. La Syrie serait comme la Libye, M. Merzougui. Allez voir le Yémen aujourd'hui. Et le Yémen, à l'époque du dictateur qui a été assassiné. Allez voir le Yémen s'il y a un pays. Mais est-ce que, si vous ne voyez pas, M. Merzougui, changez de lunettes. Changez de lunettes. Allez faire un tour aujourd'hui en Libye, M. Merzougui, pour voir est-ce qu'il y a une Libye, est-ce qu'il y a un pays là-bas. Allez le voir. Mais vous, excusez-moi madame, tout à l'heure, la Tunisienne, vous me dites que Merzougui s'attaque aux généraux, mais nous on ne veut pas s'attaquer aux généraux. Les généraux sont les enfants du peuple. Les enfants, les généraux, surtout en Algérie, pour que vous le sachiez madame, c'est grâce aux généraux que les égorgeurs n'ont pas fait de l'Algérie un Afghanistan bis. Mais madame, si vous avez vécu avec nous dans les 10 ans, à l'époque les 10 dernières années des années 90, je vous jure qu'aujourd'hui, vous allez dire, vous n'allez pas dire ce que vous m'avez dit tout à l'heure sur votre commentaire. C'est normal, vous ignorez, madame, beaucoup de choses. Si je vous raconte ce qui s'est passé dans les années 90 en Algérie, vous allez dire, non, monsieur, c'est faux. Parce que même Hitler n'a pas fait comme ça. Même Hitler n'a pas fait comme ça. Est-ce que c'est cela que vous voulez faire, madame? Je ne pense pas. Vous faites erreur, madame. On a crié haut et fort à l'époque où on disait on va enlever les dictateurs, et on vous donnera on donnera au peuple
comment ça s'appelle, le paradis. Mais c'est l'enfer que vous avez donné le peuple, pas le paradis. C'est l'enfer en Tunisie. C'est l'enfer en Libye. C'est l'enfer en Syrie. C'est l'enfer au Yémen. C'est l'enfer en Irak. Mais de quoi vous chantez là, monsieur Merzougui là? Mais qu'est-ce que vous êtes en train de nous chanter? Mais arrêtez, monsieur Merzougui. Eh bien, si les Qataristes vous ont payé, hein, ou ils ont payé les gens qui ont fait, comment il s'appelle, qui ont tiré le tapis sous les pieds de monsieur Kadhafi. Où est-ce qu'ils sont, ces gens-là, monsieur? Qu'ils ont promis de faire de la Libye un havre de paix. Où est-ce qu'ils sont aujourd'hui? Ah, ils sont en Turquie aujourd'hui. Ils sont aux États-Unis, monsieur Merzougui. Et vous, monsieur Merzougui, et vous, mes chers frères tunisiens, si ce n'est pas l'Algérie qui était à vos côtés. Aujourd'hui, ce sont les intégristes islamistes qui sont de Libye qui voulaient s'attaquer à la Tunisie. Heureusement que l'armée algérienne était là. Ils vont vous faire une simple bouchée. Mais c'est n'importe quoi. C'est n'importe quoi. Est-ce que vous voulez faire de la Tunisie une Libye bis? Allez voir aujourd'hui si vous pouvez aller visiter la Libye aujourd'hui pour voir un petit peu ce qui se passe là-bas. Mais tout ça, ce n'est pas arrivé comme ça. Et il y en a des gens qui sont derrière ça, dans les Qataristes, dans les Qataris, qui sont à l'origine de ces trucs-là. Qui c'est qui paye Al-Qaïda et qui paye tous les gens-là? Ce sont les Qataris. Avez-vous entendu un jour que les intégristes terroristes ont tué quelqu'un au Qatar ou un responsable du Qatar? Dites-nous, ils ne peuvent pas faire ça. Ils ne peuvent pas aussi s'attaquer comment ça s'appelle, au régime de l'Arabie Saoudite. C'est normal parce que c'est eux qui les financent. C'est eux qui sont en train de financer ces sanguinaires. Mais arrêtez, s'il vous plaît. Si vous n'avez pas de lunettes, changez, mettez des lunettes ou changez des lunettes, parce que vous ne voyez rien. Oui, moi je suis démocrate. Mais j'avoue devant vous que nous, en Algérie, les démocrates, nous sommes une minorité. Demain, si on fait les élections, ce sont les islamistes qui viennent au pouvoir, tout de suite. Tout de suite. Et s'ils viennent au pouvoir, ils ne vont pas gouverner l'Algérie pendant 6 mois, et ce sont les avions de l'OTAN qui vont nous bombarder au nom de la lutte contre le terrorisme. Et oui, ils ne peuvent pas accepter que des terroristes viennent diriger un pays dans la Méditerranée. Ils ne vont pas accepter ça. Ils ne vont jamais accepter ça. Donc, nous, c'est vrai, on n'est pas en train de soutenir les régimes dictateurs, loin de là. On veut des pays démocrates. Mais où est-ce qu'ils sont, les démocrates? Qui c'est qui pourrait voter pour les démocrates? En Tunisie, oui. Je peux dire oui. Je peux dire 30%, 40%, ils peuvent, 30%, je dirais. Ils peuvent voter pour les démocrates. Mais tous les autres, ce sont des islamistes. Si Nahda va encore répéter les élections 100 000 fois, ce sera Nahda qui l'emporterait et haut la main. Il est de même au Maroc. Et sinon en Algérie aussi. Et dans tous les pays qui sont, quand on appelle, à majorité musulmane. Ce n'est pas par amour qu'ils vont voter par les islamistes. Non. Parce qu'ils n'ont aucun programme politique. Mais ils votent pour eux. Pourquoi? Parce qu'ils sont en train d'instrumentaliser l'islam. Ils sont en train de faire du commerce avec l'islam. Et nous, on a dit, il faudrait arrêter tout ça. Laissez l'islam tranquille. Vous avez fait beaucoup de mal à cette religion. Vous avez fait encore du mal aux musulmans. Aujourd'hui, en Occident, n'importe quel musulman est un terroriste. Et pourquoi? Parce que les égorgeurs islamistes tuent au nom de l'islam. Violent les femmes au nom de l'islam. Si vous voulez, on va vous montrer des femmes qui ont été violées par ces intégristes au nom de l'islam. Ce ne sont pas les laïcs qui ont fait ça. Ce ne sont pas les koufars, comme vous dites, qui ont fait ça. Au contraire. Au contraire. Mais
Mais de quoi vous êtes en train de nous parler الربيع العربي الربيع العربي؟ شو الربيع العربي؟ سي كوا؟ شو داير حنا مالناش عرب خلاص حنا كي التوانسه كي الجزائريين كي الليبيين كي المغاربه كي لي جيجيبسيان ما عندنا ما دخلنا في العرب هنايا واش دخلنا في العرب هنايا ils ont falsifié l'histoire ils ont falsifié رجعوا شويه هادشي اللي قراوكم كله سي فو حنا امازيغ حنايا واش دخلنا في العرب حنايا واش دخلنا فيهم العرب جاو احتلونا حتى هما احتلونا قبل فرنسا احتلونا قبل الروم احتلونا قبل هما اللي احتلونا العرب نهار جاو من لي بنسيو العرب دخلوا على تونس دخلوا على الجزائر دخلوا على المغرب دخلوا على كيف اسموه لافريك دي نور كامله هما محتلين باش محتلين باسم الاسلام الشي اللي داروه هما العرب اي قاعده دير فيه اليوم داعش سي لا ميم شوز الاخرين جاو يقتلوا ويذبحوا في الناس باسم الفتوحات وقال لهم ربي زعما يقول لك وقالنا ربي سي لو بون ديو كي لا غادي دالي tuer des gens pour qu'ils se reconvertissent à l'islam alors que c'est faux ربي سبحانه عز وجل عمره ما يقول الشيء هذا باسكو ربي كما قلت لكم يدير كيما هكا كن فيكون لو كان عينوا اليوم العالم كامل يرجعوا مسلم بلا شي مزيتين ني انا ني واحد اخر وهما جاو باسم الاسلام قتلوا الناس ذبحوا الناس اغتصبوا النساء باسم الاسلام سرقوا الناس الحوايج نتاع التوانسه ونتاع الجزائريين ونتاع المغاربه داو لهم الذهب نتاعهم باسم الاسلام وسموها ما على باليش كيف يسميوه هما غنيمه اسكو كروي سا اللي يسمع لهاد الحوايج هذو ما عندوش مخ ربي يقول لك روح اسرق نتاع الناس روح اقتل الناس روح ذبح الاولاد روح بيع النساء نتاعنا كل باعوهم اسكلاف وتجيو تقولوا هذه ربي اللي قال لهم يديروا الفتوحات وربي حاشاه ولو كان جا ربي اللي قال لهم روحوا ديروا الفتوحات ينهزموا منهزموا كي وصلوا لاسبانيا ينهزموا وعلاه ما يقول لهمش ربي اللي يروحوا يديروا الفتوحات اليوم غير علاش غير الوقت هذاك برك واليوم باسكو ما يقدروش اليوم واش ما يقدروش اليوم سني بلو لا فلاش سني بلو لي بي باش يقطعوا لسان تاع الناس اليوم يا لو كلافيي يصوتي يضم على الكلافيي يصوتيك بيك بالحكومات نتاعك كو سوا اسرائيل ولا لي ستازوني دامريك ولا فرنسا ولا اي واحد باسكو هما قراو هما داروا لا تكنولوجي هما ما راحوش يقريو في واش يقولوا في القتيله والذبيحه كيما نقريو فيها حنايا دون نو زيكول نو هما ولاد صغار يدخلوا 6 سنين 4 سنين 5 سنين يبداو لهم بلا سيونس يبداوهم بلي مات بلا تكنولوجي يبداوهم واش يقولوا بالانفورماتيك موش كيما حنا في الجزائر اللي قريو في ولادنا حنايا في قال الله وقال الرسول وندبحوهم ودخلوا عليهم ونحاولهم ريصانهم نقريو في التيروريزم وكي يكبروا الاولاد يطلعوا يوليو دي تيروريست قال بابا هم دي تيروريست حنا اللي قاعدين نقريو فيهم حنا قاعدين نربيو في لي تيروريست دون زيكول سي نورمال كي تقرر غزوه بدر وغزوه احد وقتلوهم وذبحوهم والكو سي نورمال حتى هو يقول لك هم الكفار هاو كي يكبروا يوليو يقول لك هم كيما تحسبوا الناس هذو مساكن هذو التوانسه ولا الجزائريين اللي راحوا طلعوا الارهاب هذو بكره وهي باللي راهم هبطوا من السماء ارهابيين ولا زادوا من كروش هماتهم ارهابيين مي نو قراو في لي زيكول نتاعنا ils sont victimes même s'ils sont des criminels mais ils sont victimes de notre politique victimes de la société victimes de nos écoles aussi اليوم ما زلنا احنا في الجزائر الساعه ما زلنا اليوم نقريو في الاولاد في الارهاب ومن بعد قال هاك الارهابيين كيما في ضربه التسعينات كيف في التسعينات مدوا لاغريمون هذا جماعه الفيس اللي قاعدين يبزنسوا قاعدين يديروا البيزنس بالاسلام ومن بعد كي شافوهم باللي بداو يذبحوا في الناس ويضربوهم قبل ما يحكموا الحكم بداو يقتلوا في الناس قبل ما يحكموا لو كان حكموا كانوا يقضيو الناس قبل ما يحكموا بداو يذبحوا في الناس ويقتلوا في الناس ويقفلوا في السينما ويقفلوا في التياتر ويضربوا في النساء اللي المراه اللي ماشي مداري حجاب يضربوها باش يقولوا بلاصيد على وجهها سي نورمال الشعب ولا قال لك واش هذا كيما في ليجيبت سي لا ميم شوز حتى في ليجيبت نهار كي خرجوا وهذه يشوفوا الناس باش ما يكلحوكمش هذو لي اسلاميست سون دي لاش انا نقولها لكم عمرهم ما يجيو لقدام شكون اللي دار لا ريفوليسيون تاع تونس داروها لي اسلاميست جو ريغريت داروها لي ديموقراط واش غيكون خلاو لي ديموقراط
هما قلال داروا دولة وداروا حكومة وراحوا يخدموا. اليوم تونس لاباس عليها، ما يخليوهمش الاسلاميست. من بعد تو تسويت جات النهضة وجمعتها وجاو منها ولفوا على الاخر وداو ولا هما فوي كومون. اون ايجيبت شكون اللي منحاهم حسني مبارك؟ نحاوها لي اسلاميست. جو ريغريت نحاوها لي ديموقراط. ومن بعد كي نحاوها لي ديموقراط وليو باش يروحوا يديروا دولة حكومة ديمقراطية ويمشيو، ما عندهمش مساكن الديمقراط بزاف. عبان جاو لي اسلاميست هما اللي بزاف، وجا مرسي هذا خشتو. مرسي علاش فوطاو عليه مرسي؟ بوركوا؟ كاش ما عنده في الدماغ، كاش ما راح يدير لهم نيكليير، كاش ما راح يدير لهم فوطا باسكو جاي يتمسخر بالدين. جاب لهم النسخه وجا وكي عاد لا ماجوريتي مسلمه تفوتي الكل معاه. كيف في تونس، كيف في المغرب، كيف حنا في الجزائر. تو دابور لو كان نعاودوا الانتخابات 100,000 مره يديوها الذباحين تاع الاسلاميين. وعلى هذا حنايا قلنا للناس الكل يفضغي تروحوا لا لايسيتي. لا لايسيتي هي اللي تحفظ لك على الدين تاعك، وهي اللي تحفظ لك على السياسه، وما تخليش الناس تخلط ما بين السياسه وما بين الدين. والانسان يقول لك انا نجي نطبق الشريعه الاسلاميه، هذا الشيء، هذا سي محمد هذا اللي يقول كيما هكذا راح يرجعنا آلاف السنوات لمشاير، وما نقدروش. كيف ترجعني انا تحسب مازال السيف ومازال لا فلاش ومازال سي فيني. اليوم سي لا تكنولوجي ما تقدرش. تعرف شكون هو اللي يقدر يدير الدوله الاسلاميه؟ هو اللي بعثه ربي سبحانه عز وجل، هو يقدر يدير الدوله الاسلاميه. مي هاد الناس كل بوزوز كرعين هذو الكل ما يقدروش. راكم تشوفوا في ليران واش راه صار اليوم، ومازال راكم تشوفوا ليران صار لها اكثر من العراق. فوزالي فواغ parce que l'Iran, attention, hein, c'est pas l'Algérie, c'est pas la Tunisie. L'Iran, qui est un grand pays, qui est une puissance, messieurs, dames, qui est une puissance, l'autre, et qui est un chah, d'Iran. Mais اليوم جاو صحاب الحي خميني et compagnie. راكم تشوفوا اليوم كيفاش قاعدين. المرأة مسكينة ما عندهاش حق لا تغني، لا تخرج، لا تحوس، لا تروح للصطاد، والو ريان. والناس كيما قال واحد يقتلوا فيهم في بريزون ما كان لا تروح كيف اسمه للتريبيونال. مالا يا محمد انت تنحي لي ديكتاتور وتجيب لي ذباح وتقول لي انا هذه ثوره ريفوليسيون. هذه ريفوليسيون اللي دارتها تونس. هذه الشعب التونسي كان لاباس عليه. كان احنا الجزائريين نروحوا نجيبوا ما عندهم سلعه، احنا نروحوا نحوسوا عندهم، نروحوا لي بلاج تاعهم، نروحوا الدنيا لاباس عليها هانيه. وقال حق بن علي سراق. يا خويا خليه يسرق على روحه، مادام تونس لاباس عليها خليه يسرق على روحه دبر راسو. واش عندها تونس؟ ما عندها والو، ني بترول ني ريان. كان بن علي يجيب الالاف نتاع السياح يجيو يجيبوا صوالط ويجيو. قول تراش السياح يجيو اليوم تراش لتونس، رغم ان داروا وزير سياحه خطرات واش يقولوا دوريجين جويف، بصح ما يجيوش ويجيو الارهاب. سبحان الله كيفاش. واليوم تقول لي انا بن علي ديكتاتور. ايوي اذا غير ديكتاتور يا خويا ويخلي الشعب عايش وما كانش الارهاب وما كانش. داير شكون هو السبب نتاع الناس اللي يقعدوا اللي يجي يوليو واش يقولوا اللي يقعدوا لي ديكتاتور افي في هاد لي بيي هذو؟ هما انتوما لي اسلاميست، انتوما الاسلاميين اللي تبزنسوا بالدين. خاطرش لو كان خليتوا انتوما جبدتوا رواحكم وبقاو غير الديمقراط مع هاد لي ريجيم هذا، حتى الغرب يعاون لي ديمقراط باش يحكموا الحكم. مي جيني اليوم انا تقول لي نحي الريجيم نتاع الجزائر ونحي الجنرالات وتجيب لي ذباحين. سامحني يا خويا مانيش معاك انايا، مانيش معاك يا اخي سامحني. مي نون سيور هكذاك ماهوش نجيبوا الدوله البوليسيه، نجيبوا الدوله العسكريه خلاص. سبحان الله كيف وتجيب لي تنحي واحد عسكري ولا بوليسي. علاه في وقت بن علي كانوا يذبحوا في الناس؟ ما كاينش. في وقت بن علي مشاو بعثوا النساء راحوا لهذوك الارهابيين كما قالت واحده تونسيه مسكينه في فرد ليله زوجوا بها 14. هذا هو الاسلام تهضروا عليه؟ هذه هي الدوله اللي حبيتوها؟ مي اغيتي وهذو مساكن اللي مشاو خمجوا لهم المخ نتاعهم بالهضرات نتاعهم.
خمجوا لهم الهضرات نتاعهم، ولاو لا بروستيتيسيون ولاو يعيطوا عليها يقولها جهاد. لا بروستيتيسيون يسميوها جهاد، والناس دارت لها فتوات وبعثوا البنات مساكن راحوا لسوريا وراحوا لهذو الذباحين هذو. اريتي شويه راكم غالطين وما زلتم فو نافي با كومبري اليوم. نورمالمون فوز ابخوني لا لوسون، ما زلتوا حبيتوا تزيدوا تعاودوا ترجعوا. وقال الثوره، واش من ثوره؟ واش من ثوره؟ اليوم حنا الجزائريين مساكن خارجين يتنحاو كاع. ها يا سيدي ايماجينو، انا كيما ديما نقولها لكم، غدوه لو ريجيم هذا قال ولدي فوالا هاي الاستقاله تاعنا سيدي، تفضلوا هاي الاستقاله تاعنا ونروحوا يا اخي باش تحطوا ناس جدد يا اخي لازم انتخابات. سينو لو كان مالا نديروا كوديتا هذيك حاجه اخرى، اذا كوديتا حاجه اخرى. لو كان نروحوا للانتخابات غدوه غير غدوه دون زان موا، في عام في عامين في 5، والله العظيم نرجعوا للتسعينات. علاش؟ باسكو لي اسلاميست هما اللي رايحين يفوزوا، وكي يفوزوا نعطيو لهم الفتح يديروا الدوله الاجراميه، مش الدوله الاسلاميه. نعطيو لهم يديروا الدوله الاجراميه ولا نزيدوا نرجعوا نروحوا نجريو في عقابهم قالهم الارهابيين. يعني نفس الغلطه اللي درناها في التسعينات عايزين نعاودوا نرجعوها نديروها اليوم. لازمكم تخمموا يا ناس، يا الشعب الجزائري لازم تخمم. الناس يقولوا خرجوا لبرا 22 فيفريي وما نعرف واش ومنا. اتونسيون حتى لي فورس سيكوريتي راهم غلبوا دوكا، جابوا قداش من التسعينات مساكنوا هما لليوم الارهابيين مازالوا في الجزائر لليوم مازالوا. مي مغلبوا يا صاحبي، سي ترو. دونك لازم لي بوليتيسيان يتحملوا مسؤوليتهم، ولازم الشعب ثاني يفهم. غير الشعب حب يديرها دوله اجراميه، مبروك عليهم على كل حال. هذه هي. ونهار كي يديروها تشوفوا الساعه نوليو اكثر من ليبيا ولا اكثر من العراق ولا كيما بغيتوا. وفكروا بلي العراق اليوم راهم لاباس عليهم، روحوا تشوفوا لهم واش صار في العراق. الي فواغ. باسكو الديمقراطيه ما تجيش كاك يا الناس، ما تجيش. يفوت غير نربيو الشعب من لي زيكول من تحت ونبداو طالعين باش الناس تعرف باللي لازم الديمقراطيه. شوفوا في الاوكسيدون، شوفوا نعطيكم برك مثال. في فرنسا كانوا كيما حنا بكري افون 1905 كانوا ينحيو في الدمغين نتاع بعضهم باسم الاسلام باسم المسيحيه، كانوا ينحيو في الدمغين بعضهم باش يحكموا الحكم، باش نتفاهموا مليح. كانوا لي كاثوليك يقتلوا في لي بروتيستون يقتلوا في واش يقولوا في لي كريتيان، الاخرين كل واحد يحب هو اللي يحكم. من بعد كي فاقوا قال لك واش قاعدين نديروا حنايا؟ راحوا داروا لا لايسيتي. سي كوا لا لايسيتي؟ سي لا سيباراسيون دو لا ريليجيون اي دو لا بوليتيك. تحب دير السياسه مرحبا بك، تفضل، ما تهضرش على الدين خليه، الدين لله، الدين عباده ماهيش سياسه. هاو على واش قلنا احنا الناس اذا يحبوا يخرجوا من هذا. تونس دارت خطوات تونس كانت قريب تخرج من المحنه نتاعها، ما خلاوهاش الاسلاميست، ما خلاهاش الغنوشي لو ملياردير اللي يتسلك فيه قطر والسعوديه والامارات. ما يخليوش التوانسه هكذا باسم واش؟ باسم الاسلام. على كل حال من كما قال واحد نوما فيرتيون فو دو. ردوا بالكم يا ناس، ردوا بالكم، وني با الابغي. غدوه نوليو كي ليبيا في بعضنا برك، في بعضنا. ونهار نوليو كسا نطاكيو كش ما نضربو كاش بلاصه ولا كش ما نبعثوا دي تيروريست يروحوا لفرنسا ولا يروحوا من هنايا، ما تقدر تشوفوا لوطون طيارات نتاع لوطون يبومبارديو في الجزائر باسم تحت ذريعه محاربه الارهاب، وهم يحوسوا عليها. واتونسيون الناس مازال تحل فمها وفرنسا راهي خايفه يا ولدي نعلو الشيطان نتوما الحليب ما لقيتوش وانت تقول لي فرنسا خايفه. انت اليوم القمح تجيب فيه من فرنسا وانت تقول لي فرنسا خايفه. الحليب الناس يطلعوا على 5 نتاع الصباح ما تلقاش الحليب، شكاره نتاع حليب يديها لولده وتجي تقول لي انا ندير الحرب مع فرنسا وندير الحرب مع مروك وندير الحرب مع منا. احنا نديروا الحرب ضد المجاعه، نديروا الحرب ضد لي فيروس، ضد كيف اسمه الامراض. هذه الحرب نتاعنا، الحرب كونتر لوبسكيرونتيزم، كونتر لانتيغريزم. الحرب نديروها. الناس اللي مازالت تخمم بعقليات نتاع عايشين في 2021 او 21 سيكل افيك دي مونتاليتي نتاع المويناج ولا قبل. هادو هما الناس اللي لازمنا الفكر هذا لازمنا نحاربوه.
باش يعرف الواحد بلي اليوم راك لازمك تعيش، لازمك تاكل. روحوا تشوفوا لوكسيدون، الي فواغ اون اوكسيدون، روحوا تشوفوا غير بحذانا برك فرنسا، راهو ساعة من زمان وانتم في فرنسا. روحوا تشوفوا، روحوا تشوفوا. يقول هذوك يكذبوا عليكم، هذوك اللي عايشين اللي كاينوا ناس توانسه وجزائريين عايشين في الاوروب ويحبوا يديروا دولة إجرامية في تونس وفي الجزائر. أرواحوا معنا، فني. ما تقعدليش لهيه تضرب 4 ملايين دينار بلا ما تخدم، والسكنة بلاش، والداوي بلاش، وتروح للسبيسياليست بلاش، وتروح تشري كيف اسمه الاخر القطه نتاعك والكلب نتاعك تشري لهم الماغازان باش ياكلوا. وتجي تقول لي انا ندير الدوله الاسلاميه عندك، تمسخروا بينا. روحوا شوفوا كيف الميزيريه كيفاش انت قاعد عايش عند الناس اللي هي باسكو كاينه دوله قويه. الناس ما تخدمش، يدير 4 ملايين جزائري اللي ما يخدمش قاعد يسوق في المرسيدس ويروح يجيب الماكله من ريستورون دو كور، ويجيب الماكله من سكور كاثوليك ومن سكور بوبولير، ومن الفريجيدار يولي كل نهار يطيش يجيب ويطيش. دورو ما يصرفوش، 4 ملايين هذيك كيما قال واحد يخبيها باش يهبط بها البلاد ينعت روحو قدام الناس. ويفوتي للنهضه كيما تاعنا حنا، كيف يفوتي واحد حنا تاعنا للفيس والجماعه نتاعهم يتمسخروا بكم. نقول لهم عاودوا، ارواحوا ادخلوا معنا، هما داو ولادهم ويقراو في لي كروند زيكول، وحنايا ويداو في لي زوبيتو ملاح. روحوا تشوفوا فرنسا لي زوبيتو نتاعهم، وحنايا ما كاينش برا ما يلقاوهاش، برا ما يخدموهاش، برا تعرفوا شي ورا برا ما نخدموهاش. ويقول لك حنا نديروا حرب مع فرنسا، ولا طلقونا نروحوا نحرروا فلسطين. تحرر فلسطين؟ تحرر فلسطين باش يقولوا باش تحرر فلسطين؟ باش كرة تاع حليب اللي ما لقيتهاش؟ هم تاع غزة كيما قال لك عايشين خير منك، غزة في الحصار عايشين خير منك. نعاودوا نرجعوا ان شاء الله، الله الحال دوكا 11 نعاودوا نرجعوا ان شاء الله بحول الله في دي فيديو اخرين، ونتكلموا على هاد الناس اللي ربي يهديهم، اللي مازالوا يحلموا كما قال واحد بالدوله العثمانيه، ويحلموا الناس يطافونسي، الناس راحت للقمر. اليوم الامريكان راهم يحوسوا كش ما يلقاو بلاصه يروحوا يعيشوا فيها في القمر، راهم يجريوا عليك وتشوفوا. وحنايا راكم تشوفوا نستناو كيف يبعثوا لنا كيف اسمه، يبعثوا لنا اللقاح. لو كان يبعثوا لناش الغرب نموتوا، حنا نستناو فيهم. وقال احنا خير منكم. فاش خير منهم حنايا؟ فاش خير منهم حنا في الابلاك؟ فاش خير منهم؟ فاش شفتوا حنا لي زالجيريان؟ اضعف دوله عرفتها، اضعف حكومه عرفتها الجزائر هي هذه الحكومه اللي راه عندنا درك. اضعف حكومه، ربي يسمح اللي راح تعبد فليقه، ربي يسمح لهم. لا تسر الرقيم اليوم ابن عمي الحليب عيد تتغلب عليه. هذاك وزير التجاره قال لهم اعطيوني سمانه، اليوم راهو فيه شهرين الحليب ما كانش. الناس طلعوا على 5 تاع الصباح باش تجيب الحليب. انا ما نلوموش وزير التجاره، علاش ما كانش الحليب؟ باسكو ما كانش السوارد. علاه كيروحوا لي بوست باش يشوفوا يجيبوا ما كانش الدراهم؟ ماهيش اروح نطبع برك الدراهم، باسكو لي كيس سون فيد، باسكو لي كيس سون فيد. باش تخدموهم نتوما وبداو ولاو يتمسخروا دوكا يجيبوا لهم نديروا بنك اسلامي ونديروا لاسيرونس الاسلاميه ونديروا مي راكم لاباس. وبنك اسلامي بكره باللي كي تسميه بنك اسلامي ربي سبحانه عز وجل يبعث لك السوارد في الكونت هذاك ولا مي arrêtez un petit peu. Bon, نقول لكم passez une bonne soirée à tout le monde, à toutes et à tous. إن شاء الله بحول الله. Bonne soirée à toutes et à demain إن شاء الله بحول الله. جنبي فيه لو ما عشتش عمري جنبك، قولي بس هعيشه ليه مهما تبعد قلبي